ميرپورماٿيلو مان فهيم مزاري جي خبر موجب ڊاڪٽر سليمان چنڙ کان نيو حيدر شاهه ڪالوني ميرپورماٿيلو ۾ ڦر جي ڪوشش، گوليون لڳڻ سبب ڊاڪٽر سليمان زخمي. سليمان چنڙ موجب ٽي نامعلوم هٿياربندن موٽر سائيڪل ۽ روڪ رقم ڦر ڪري گوليون هڻي زخمي ڪري ويا آهن. ناظرين ميرپور ماٿيلو ۾ ڊاڪٽر سليمان چنڙ کان نيو حيدر شاهه ڪالوني ميرپور ماٿيلو ۾ ڦر جي ڪوشش، گوليون لڳڻ سبب ڊاڪٽر سليمان زخمي، موٽر سائيڪل ۽ روڪ رقم ڦر. ڇا اهي ڦورو هيا ڪير ڦورو هيا اڇا گهڻا ڄڻا هيا ٽي ڄڻا هيا ڇا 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 ڦر ڪري ويا موٽر سائيڪل سر نئين آ ڇويهه ماڊل آ ۽ 10 12 هزار رپيا هيا اهي به ڦري ويا ڪجهه ڪاغذ هيا کيسي ۾ اهي به ڪڍي ويا. پوليس پهتي آ؟ پوليس هتي آئي آ هاسپيٽل تي. اڇا ڪجهه ڪارروائي وغيره ڪئي اٿن؟ ٻي ڪهڙي ڪارروائي هن اڳ ۾ ڪئي آ جو هاڻي ڪندا.